سارے ناظرین کوں اے ݙسیسو کہ تہاݙے سماجی کمیں دے حوالے نال کیڑھے کم ایسے ہن جیڑھے تہاݙی شخصیت دے حوالے نال، یعنی تہاݙی شخصیت کنوں لوگوں کوں فائدہ پہنچے اور تساں اتھاں کر او کم کیتن جیڑھے شاید اتھاں وقت دی ضرورت ہن؟ میں تاں اللہ دی مہربانی ہے بھئی، کم چنڳے بھلے تھئے پن۔ اے جتنیاں سڑکاں خالی ساݙی وستی دے نیڑے نیڑے آلیاں سڑکاں ہن، اے ساݙے دم نال ہن۔ پکیاں ہن تے بھاویں اے سولنگ آلیاں ہن، اے ساݙے ہی نال ہن۔ اے ساݙی پرلی وستی کنوں لا کے اتھاں اے کسی ہوندی ہئی، اساں اے کسی ٻئے پاسے مرا تے اے پورے ہیندے اتے ایہا بݨوائی ہیسے، سڑک بݨوائی ہاسے۔ اے چارے شارے اتھاں کائنا ہوندے ہن، او مطلب او کچیاں سڑکاں بݨوائے سے۔ تے اے سڑک جیڑھی پئی ہے تھئی، اے وی ادھی ٻئے دی محنت نال بݨی پئی ہے تے ادھی ساݙی محنت نال بݨی پئی ہے۔ تے تقریباً زیادہ نہیں سہی آکھوں بھئی جیویں اپر پنجاب وچ لوکیں دے کم تھئے پن، ساݙے کم تاں ہوندے نہیں، میں علاقے تھوڑے تھوڑے۔ تے کوشش تاں کیتی ہیسے۔ اچھا، سیاست دے حوالے نال اگر اساں ڳالھ کروں تاں تساں کیا محسوس کریندے وے کہ اتھاں کی جیڑھی سیاست ہے، او کس حوالے دی ہووݨی چاہیدی؟ بدقسمتی نال اتھاں کر اوں طریقے دی خدمت دی سیاست نہیں تھیندی ہوئی نظر آندی، کیونکہ اگر ݙیکھوں تاں ساݙے اتھاں کر کالج وغیرہ کوئی نہیں، تعلیمی ماحول دے حساب نال ساݙی تعلیم دا پسماندہ ترین علاقہ ہے۔ اور اگر اساں ݙیکھوں کھیل و تفریح دے حوالے نال تاں وی اتھاں کر خاص کوئی نہ ثقافت کوں اجاگر کیتا ویندے، نہ اتھاں کر پارک وغیرہ ہن، نہ ایسا کوئی ماحول ہے کہ جتھاں کر ساݙے نوجوان نسل اپݨے کلچر کوں وی تھوڑا محسوس کریندی ہوئی نظر آوے یا کلچر دے اتے چلدی ہوئی نظر آوے۔ تاں اے کیا وجہ ہے، اے کیوں نہیں اے سیاست ایں پاسے رخ کریندی؟ اصل وچ ہک تاں حکومتاں وی ݙو ݙو ترے ترے سال دے بعد میں ڈھہہ ونڄ رہ ڳئن۔ کہیں کوں 5 سال، کہیں وی لیڈر کوں میݙے خیال نال اتھاں موقع کائنی ملیا۔ نواب صاحبان رہ ڳئن تاں انہیں دی وی ایہا حالت رہ ڳئی ہے۔ تے باسط شاہ صاحب ہوری رہ ڳئن تاں انہیں دی وی ایہا حالت رہ ڳئی ہے۔ ہݨ کہیں دے ݙوہ نہیں سݙیندے۔ ملک اصفر صاحب ویسے اپݨے حلقے وچ تاں وݙے زور دا کم کیتے، کیونکہ او ݙو ترے دفعہ اوکوں موقع ملے۔ تاں اوں اپݨے علاقے دی تقریباً میں ݙٹھے جیڑھی روڈ بݨی پئی ہے تاں اوندی اچھی روڈ ہے۔ کارپیٹ روڈ ہن، انہاں دے نالے پکے ہن، پلاں وغیرہ ہن پیاں جو انہاں کوں ٹائم ملے۔ تے اساں ہݨ سوچ ایہا کھڑے تے ہوں کوئی ݙینہہ اڳی دھیان ݙیسے، اللہ کرے ݙینہہ ساݙے علاقے جو کامیاب تھیسی، تے ساݙا علاقہ وی جیڑھا ہے سڑکاں تے ہر چیز عام تھی ویسی، اللہ کریسی۔ 15 سال ملک اصفر صاحب حکومت دا حصہ رہیے ہن اور ہر حکومت دا حصہ رہیے ہن۔ اے نہیں کہ بھئی 15 سال دے وچ انہاں کوں کوئی موقع نہ ملیا ہوئے۔ ہاں، اے ہے کہ اڳلی دفعہ یعنی کہ 2018 کنوں اے موجودہ یعنی کہ جو گزشتہ اسمبلی رہی ہے، اوندے وچ او اسمبلی دا حصہ کائنا، ورنہ 15 سال دے وچ پارلیمانی سیکرٹری دے طور تے انہاں فرائض سر انجام ݙتے ہن۔ تعلیم اور صحت، اے تاں فقدان ایں چیز دے اتے ہے، تے ایں سیاست دے ایݙے رخ کیوں کائنی؟ تہاکوں کیا لڳدے سماجی شخصیت ہووݨ دے ناطے؟ پہلی ڳالھ تاں اے ہے کہ ملک اصفر دی ڳالھ تھیندی پئی، او ساݙے حلقے دا کائنا، ہݨ چلو ایݙا آندا پئے۔ ملک اصفر صاحب وی کوشش کیتی، کالج بݨدا پیا، تہاݙے اپݨے ماڑھیں دے نال ہی پاسوں سݨیا سے کالج بݨدا پئے، او کوشش وی کیتی، گرانٹاں وی ملیاں، ول قدرتی حکومت ترٹی ڳئی۔ تے ٻیا اے جیڑھے جیڑھے تساں ڳالھیں کریندے پئے وے، اے دیہاتیں وچ تقریباً ہر کہیں جیڑھے جیڑھے پاسے ونڄو، انہیں دا حق ماریا پئے، تعلیم والے پاسوں وی تے ایں والے پاسوں وی۔ آکھو بھئی کھیݙیں دے میدان ہوون، اتھاں کوئی مرلہ زمین دا کوئی نہیں ݙیندا۔ لوک کیا آ تے بݨویسی، کیا سیاستدانیں تے ٻیٹھے ایہو کروں؟ کون ݙیندے بھئی وگھا ݙو وگھے جو بھئی اساں اتھاں سٹیڈیم بݨا کھڑوں؟ کوئی ساݙا اپݨا ہی قصور ہے تے کجھ او وی اتنا نہیں کریندے۔ تعلیم والے پاسوں ݙیکھو، جے دیہات ہن، تساں تھوڑا اے امریکہ اچ ونڄو پئے، ہناں دے دیہات ہی وی ڳلے پئن۔ اساں دبئی ݙیکھ آئے ہیں، اساں اتھاں کر سڑکاں اچ ٹردے، جتھاں کر ساݙے گݙیاں پھس ویندیاں ہن اتھائیں کر وی۔ تے اساں جیلے اتھاں ٻہندے ہیں، تے اوہو جیہاں ول مثالاں ݙیندے ہیں ٻیٹھے، کیونکہ شہر تاں انہاں دے بڑے بہترین بݨے کھڑے ہن، شہر ساݙے بہترین بݨے کھڑے ہن۔ دیہات اچ سارے اساں او گھنݨ پئے ونڄوں تاں کائنا تھیسی اے۔ تھوڑا جے جتی وی ایہا تھی ونڄے۔ قاتل روڈ جیڑھا ہے، ایندا کیا وجہ بݨدی نظر آندی ہے کہ بھئی ایں پاسے تاں کم از کم توجہ ہوݨی چاہیدی کہ بھئی اتھاں جتھاں کر قتل تھی ویندن، یعنی روڈ دے اتے بندے بے دردی نال شہید تھیندے پن، حادثات رونما تھیندن، تاں ایندے اتے آخر کیوں ہک تاں وجہ، اتنی تاں تڑپ ہوݨی چاہیدی کہ یار یا تاں اے چیز ہووے نا بھئی عوام دی خدمت واسطے سیاست وچ بندہ آندے نا، تاں اتنی تاں کم از کم تڑپدی ہوئی لاشیں تاں نظر آون۔ اے بالکل سچ آہدے پئے وے۔ قاتل روڈ، بلکہ اتنی پراݨی روڈ ہے، اے جیڑھے ویلے اڄ توں 50، 60 سال پہلے اے چھوٹی روڈ ہوندی ہئی، ٻیا نیڑے نیڑے تاں کوئی روڈاں ہوندیاں ہی کائنا ہن۔ یعنی پہلا روڈ، ہیں روڈ دا حق ہا جو ایکوں ڈبل ہی کرن ہا، ایکوں ترقی ݙیون ہا۔ ایکوں تاں ہر کہیں نظر انداز کیتے، جیڑھی حکومت آئی ہے تھوڑا نظر انداز کیتے سی۔ اے ہووݨی چاہیدی ہے، ایکوں بلکہ ݙو رخی ہووݨی چاہیدی ہے اور ضرور ہووݨی چاہیدی ہے۔ اساں تاں ݙٹھے، ساݙے چنڳے بھلے اچھے دوست ہن جیڑھے اتھاں حادثے دے شکار تھئن۔ تے اوں کولوں علاوہ وی جیلے ہر پاسے ڈبل ڈبل بݨیا پئن تے اتھاں کیوں نہ بݨن بھئی؟ اے تے میں تاں ایویں آکھساں، اے ساݙے جتی سیاستدان ہن، اے ساریاں دی کمزوری ہے یا نالائقی آکھ سڳدے وے، انہیں دیاں نالائقیاں نے کہ ہک سڑک نہیں بݨوا سڳے۔ اے جتی سیاستدان ہن، انہیں دا حق بݨدا ہے۔ معاشرے دے اتے کوئی تہاݙا کلام ہووے تاں ساݙے ناظرین کوں سݨواؤ۔ نہ منگل بدھ کوئی وقفہ ہے، نہ جمعہ چھݨ چھݨ چھٹی ہے۔ کوئی پتہ نی گھر اپݨے شے کیا بچی ہے، کیا کھٹی ہے۔ نہ منگل بدھ کوئی وقفہ ہے۔ مصروف ہیں خدمت خلق دے وچ، اساں وکھرے یار سیاسی ہیں۔ اساں اپݨا گھاٹا نی ݙٹھا، بھاویں نویں کار پئی ترٹی ہے۔ نہ منگل بدھ کوئی وقفہ ہے، نہ جمعہ چھݨ چھݨ چھٹی ہے۔ اساں پیو ماء دی نی ڳالھ منی، بھاویں روز رکیندے رہ ڳئے ہن۔ ساکوں حق ہمسائے وی گھر آ کے ہݨ تئیں ہٹکیندے رہ ڳئے ہن۔ اݨ سُݨی کر کے ٹر پئے ہیں، بھاویں لکھ سمجھیندے رہ ڳئے ہن۔ ساکوں ذال وی ٹھڳو پھڳو لا سمجھا سمجھا تے ہٹی ہے۔ کوئی پتہ نی گھر اپݨے شے کیا بچی ہے، کیا کھٹی ہے۔ گھر ہر کوئی سمدے ٹائم اتے، میں 12، 1 تئیں رلدا ہاں۔ کݙی تھاݨے تے، کݙی دیریں تے، ادھ رات کوں گھر ونڄ سمدا ہاں۔ توڑے ݙرداں چوریں ݙاکویں توں، ہر خطرہ مل گھن گھندا ہاں۔ گھر اپݨا یار اڄاڑݨ دی، ساکوں کئیں چندرے لئی گھٹی ہے۔ نہ منگل بدھ کوئی وقفہ ہے، نہ جمعہ چھݨ چھݨ چھٹی ہے۔ اور ساݙی رڑھ وئی تھی برباد ڳئی ہے، ساݙے واڑ کوں لڳ ڳیا تیلا ہے۔ نی ٹائم تے کوئی سپرے کیتی، نہ کھاد ݙتی، نہ کھیلیا ہے۔ ساݙے لکھیں دے خرچے تھی ڳن، نہ ولدا اڄ ہک دھیلا ہے۔ ہے 2.5 مݨ اوسط وگھے دی، چوݨیاں نی چݨدیاں پھٹی ہے۔ کوئی پتہ نی گھر اپݨے شے کیا بچی ہے، کیا کھٹی ہے۔ اور اساں بینک دے تھی مقروض ڳئے ہیں، اساں سامݨے کہیں دے کیوں ٻاہسوں۔ ونڄ لکسوں حق ہمسائے کولوں، ادھ رات کوں گھر اچ آ ٻاہسوں۔ نہ بھل تے شہر دا راہ گھنسوں، نہ اپݨے دیرے تے ٻاہسوں۔ کوئی جیپ ݙکھالی ݙیوے تاں ساݙی بھڄدیں جتی ترٹی ہے۔ کوئی پتہ نی گھر اپݨے شے کیا بچی ہے، کیا کھٹی ہے۔ اور ہݨ ویندوں شاہ دے دیرے تے، ساکوں باسط سئیں سنڄݨیندے نی۔ چاہ پاݨی روٹی پچھݨ تاں کیا، ساکوں عزت نال ملیندے نی۔ ساݙی ڳالھ وی سݨدن مرضی تے، ساݙے کوئی کم کار کریندے نی۔ کہیں ویلے بھل تے پچھدن چا، سرکار کیویں آ ترٹی ہے۔ کوئی پتہ نی گھر اپݨے شے کیا بچی ہے، کیا کھٹی ہے۔ اور اساں پچھلے ووٹیں شاہ کیتے کئی رشتے ناتے سٹے سے۔ اساں پچھلے ووٹیں شاہ کیتے کئی رشتے ناتے سٹے سے، ݙینہہ رات دیاں ورکریاں کیتیاں سے، تاں ونڄ کے پولنگ وٹے سے۔ اساں اپݨی ہر شے چٹ کر کے ݙس خان کنوں، ݙس شاہ کولوں کیا کھٹے سے۔ ساݙیاں منجھیں مر ڳن بکھ کولوں، نہ در تے لیلی ٻٹی ہے۔ کوئی پتہ نی گھر اپݨے شے کیا بچی ہے، کیا کھٹی ہے۔ اور اساں جݙݨ دے سیاست وچ آئے ہیں، ہیں ایݙو دے نہ اوݙو دے۔ تھک ہار کے دل توں پچھدے ہیں، ݙس سید اساں ہیں کیݙو دے۔ شاہ آہدے اوندے بندے ہن، شاہ آہدے بندن قسور دے، خان آہدے ہن اے اوݙو دے۔ اتھ ساݙا کم نی کیوں آئے ہیں، اتھ ٻہوں دنیا پئی لٹی ہے۔ کوئی پتہ نی گھر اپݨے شے کیا بچی ہے، کیا کھٹی ہے۔ نہ منگل بدھ کوئی وقفہ ہے، نہ جمعہ چھݨ چھݨ چھٹی ہے۔ جیڑھا بندے کوں کلام جیڑھا پیارا لڳدا ہوندے، او اتم رہندے، اوکوں او باقاعدہ یاد وی رہندے اور اکثر و بیشتر او زبان تے وی آ ویندا رہندے۔ تے محفلیں وچ بندہ آکھ ٻہندے۔ ایسا کوئی کلام جیڑھا تہاکوں سب توں زیادہ اپݨے کلام وچوں پسند ہووے؟ میݙے خیال نال تاں سارا کلام ہی پسند ہن۔ اوویں لوکیں کوں جیڑھا ہے میݙا ہک ٻڈھیپا جیڑھا ہے او زیادہ پسند ہے، کیونکہ میں جتھاں وی ڳیا میں تاں اوندے پہلے، میں کنوں پہلے بہاولپور ڳیا ہک مشاعرے دے اتے۔ میں تاں سمجھدا ہم بھئی اساں تاں ایویں بس اتھاں نیڑے نیڑے دے شہر جو تھیوسے۔ تاں اتھاں میکوں اے ہندی فرمائشاں تھیوݨ پئے ڳیاں۔ اوچ شریف ڳیا، اتھاں وی ایویں۔ میکوں لڳدے کہ اے میݙی پسند ہووے نہ ہووے، عوام دی ڈھیر پسند ہے ایندے وچ۔ تہاکوں او سݨینداں البتہ۔ دلبر سئیں وی کلہے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ دلبر سئیں وی کلہے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ کم وی سہل سولے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ اساں جے تئیں نینگر ہاسے، لوک وی غیرت مند ہوندے ہن۔ لوک وی ہݨ کجھ دلے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ کم وی سہل سولے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ تے ساݙی واری ݙر وی ہا، غیرت وی ہئی، مہنگائی وی۔ ساݙی واری ݙر وی ہا، غیرت وی ہئی، مہنگائی وی۔ ریٹ we ہݨ کجھ تلے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ تے کالجیں یونیورسٹیں دے وچ چس نہ ہئی کئی پڑھݨ دی۔ کالجیں یونیورسٹیں دے وچ چس نہ ہئی کئی پڑھݨ دی۔ چھوہریں چھوہر رلے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ کم وی سہل سولے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ تے پہلے پردے داریاں ٻہوں ہن، لکیا چھپیا کم ہوندا ہا۔ پہلے پردے داریاں ٻہوں ہن، لکیا چھپیا کم ہوندا ہا۔ ہݨ بے پرد محلے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ تے برقع بوچھݨ چولا ستھݨ لاہݨ وی کجھ اوکھا ہا۔ برقع بوچھݨ چولا ستھݨ لاہݨ وی کجھ اوکھا ہا۔ پینٹ کوں سامݨے ڳلے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ تے پہلے لوک لاہور اچ اکثر مجرا ݙیکھݨ ویندے ہن۔ پہلے لوک لاہور اچ اکثر مجرا ݙیکھݨ ویندے ہن۔ مجرے ٹالھیں تلے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ تے کݙݨ ملسی کئی پہاروں سوچ کے سکدے رہندے ہن۔ ہر پاسوں ہݨ ٹلے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ تے ساݙے دور اچ سیندھاں کڈھ کے سید نہ ہن لنگھݨ ݙیندے۔ ساݙے دور اچ سیندھاں کڈھ کے سید نہ ہن لنگھݨ ݙیندے۔ موسم وی کجھ بھلے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ کم وی سہل سولے آ تھن، اساں ای ٻڈھڑے تھی ڳئے ہیں۔ بس۔ اچھا، ہک تہاݙا ہک کلام ہا، بڑا مشاعرہ تھیندا پیا ہا، بڑا حاجیال تے تقریباً وستی دے وچ میرے خیال وچ، تے کوئی شادی دا پروگرام ہا، اتھاں کہ ہک تساں سݨوایا کہ بھئی او کوئی موسم دے حوالے نال کہ موسم جیڑھا خراب تھی ڳیا تے ول او جوان صاحب اتھوں کر جیڑھا نا چھپر وچ وڑ ڳئے تے اڳوں، یعنی اس حوالے دے نال کوئی ہئی، او وی بڑا مزاحیہ ہئی۔ اگر او ہاں، ہک او قطعہ ہے کہ ہک بے سیتی ان حال ݙتے، ہک ݙینہہ بارش دا وسݨ ہا۔ ہک بے سیتی ان حال ݙتے، ہک ݙینہہ بارش دا وسݨ ہا۔ میں بھڄ تے حجرے وچ پہہ ڳئی، جتھ رہندا مولوی حسݨ ہا۔ نہ پچھ ول حالت کیا تھئی اے، نہ راضی ہم نہ رسݨ ہا۔ حیران ہم پچھݨ ڳچھݨ کا، بس پکڑݨ ہا تے دھسݨ ہا۔ اے جے میں انہیں کوں اتھاں لکائی کھڑا تساں ول۔ ٹھیک ہے۔ جی۔ میں تہاکوں ہک ݙساواں، جیڑھے پہلے تھوڑا اے غزل جیڑھی سݨائی ہے میں، اے ہک سکول the head master ہا، اوں آکھیا، یار، لوک تیݙی ایں غزل تے کھلدن یا سمجھدن مزاحیہ غزل ہے۔ اوں آکھیا، ایندے اچ کیڑھی ڳالھ ہے جیڑھی مزاحیہ ہے؟ ساریاں ہتھوں رووݨ والیاں ڳالھیں ہن بھئی پہلے کیا تے ہݨ کیا ہے۔ تے اے جݨ میں تہاکوں اے غزل جیڑھی ہے، اے پوری کائنی سݨوائی۔ تے بہرحال، لوک سمجھدن مزاحیہ ہے، مزاحیہ کائنی ہے۔ بالکل۔ اصل تاں حقیقت معاشرے دے وچ جو مطلب پاتا ویندے، شاعر تاں اوہی کریندے، یعنی شاعر دی اکھ معاشرے کوں خوب ݙیکھدی ہے، جانچدی ہے پوری، اور ول او کلمے، یعنی اپݨے کلمات ڈھلیندی ہے۔ اساݙا منتظر کون اے، اساکوں ݙیکھݨا کئیں ہے؟ اساں اتھ کیوں ونڄوں، اتھ کر ساݙا بر میچݨا کئیں ہے؟ اساݙا منتظر کون اے، اساکوں ݙیکھݨا کئیں ہے؟ اساں بیکار لوکیں دی بھلا کیکوں ضرورت ہے؟ اساں بیکار لوکیں دی بھلا کیکوں ضرورت ہے؟ اساں بتھیاں دیواراں ہیں، اساکوں ٹیکݨا کئیں ہے؟ اساݙا منتظر کون ہے؟ اور ساکوں پتہ ہے اساں ڈھاݨے، اساں کوٹھے پراݨے ہیں۔ ساکوں پتہ ہے اساں ڈھاݨے، اساں کوٹھے پراݨے ہیں۔ اساکوں سانبھݨا کئیں ہے، اساکوں لیپݨا کئیں ہے؟ اساں او درخت ہیں جیڑھا نہ پھل چیندے نہ چھاں ݙیندے۔ اساں او درخت ہیں جیڑھا نہ پھل چیندے نہ چھاں ݙیندے۔ ݙساؤ گھنݨا ہے کئیں ساکوں، اساکوں ویچݨا کئیں ہے؟ اساݙا منتظر کون ہے، اساکوں ݙیکھݨا کئیں ہے؟ اور سݨیسے او وݙا خوش ہے، اوندی دعوت ہے پر یارو۔ سݨیسے او وݙا خوش ہے، اوندی دعوت ہے پر یارو۔ اساکوں کانڈھݨا کئیں ہے، اساکوں سیٹھݨا کئیں ہے؟ اور ٹکݨ لیوں رات کوں آدھیں توں اتنا تاں ݙسا میکوں۔ ٹکݨ لیوں رات جو آدھیں توں اتنا تاں ݙسا میکوں۔ ساکوں چمݨا ہے کئیں سینے، ساݙے تے لیٹݨا کئیں ہے؟ اساں اے سوچ کے سمدوں، اساں کیوں آس رکھ جاڳوں؟ اساݙے نال کئیں سمݨے، ساݙے نال کھیݙݨا کئیں ہے؟ اور سیالا ہے تے سی کولوں اساݙے ݙند کھڑکدے پن۔ سیالا ہے تے سی کولوں اساݙے ݙند کھڑکدے پن۔ ہے سردی سعید ٻہوں ساری، اساکوں سیکݨا کئیں ہے؟ اساݙا منتظر کون ہے، اساکوں ݙیکھݨا کئیں ہے؟ اساں اتھ کیوں ونڄوں، اتھ کر ساݙا بر میچݨا کئیں ہے؟ معاشرے دے وچ اساں اے ݙٹھے کہ جتھاں تساں مشاعرے وچ ہوندے وے، اتھاں مشاعرے دے وچ جیڑھے ویلے تہاکوں سݙیا ویندے سٹیج دے اتے، تے چہرے دے اتے پہلے ہی کھل آ ویندی ہے۔ اڄ سب توں غمگین دور دے وچ، ایں دور دے وچ جیڑھے ویلے تقریباً خوشی ناپید تھی چکی ہے اور نفرت عروج تے ہے، اس ٹائم صرف تہاݙا اتھاں کہیں محفل وچ موجود ہووݨا کھل دا سبب بݨدے، تاں تہاکوں کیویں محسوس تھیندے اور تساں کتنے آپ کوں خوش نصیب محسوس کریندے وے؟ تہاکوں کیویں، تہاݙی فیلنگ کیا ہوندی ہے اس ٹائم؟ نہ، بالکل صحیح آہدے پئے وے۔ میکوں آپ کوں خوشی تھیندی ہے۔ اصل وچ اے جتنی شاعر ہن، سیریس پڑھدن یا ݙکھیں دے کلام پڑھدن، عوام پہلے ہی بڑی ݙکھی ہوندی ہے، ول اتھاں آ تے مزید پریشان تھی ویندن۔ میں سوچے کہ کم از کم ٻیا نہ تاں عوام کوں اگر تساں اتنا کوئی ٻیا چیز کوئی ہتھوں ݙے نہیں وے سڳدے تاں انہاں کوں خوش تاں کر سڳدے وے۔ چلو ڳالھیں نال، شعریں نال انہاں کوں خوش کر سڳدے وے۔ میں ایں وجہ کولوں اے مزاحیہ کلام اے کیتے۔ اور میں محسوس کیتے، میں جوں ہی سٹیج تے ونڄاں تاں میکوں جوں ہی اے کیمرے آلے سارے نیڑے نیڑے تھیوݨ پئے ویندن۔ عوام وچ وی جیڑھا اگر مشاعرہ ہووے تاں تقریباً چلو ملو تھیوݨ پئے ویندی ہے ہر پاسوں میکوں۔ تاں اچھا لڳدے میکوں بس۔ اگر اردو شاعریں وچ ݙٹھا ونڄے تاں سید سلمان گیلانی دا ہک بڑا ہی عظیم شاعر ہن۔ او سنجیدہ وی شاعری کریندن اور حضور پاک صلی اللہ علیہ وسلم دے محبت وچ وی، عقیدت وچ وی بڑے کلام انہاں لکھے ہوئے ہن۔ اور انہاں دا وی ہک کردار ہے ہک اپݨے معاشرے دے وچ، او حقیقت کوں بیان کریندن مزاح دے وچ۔ اور انہاں دے وی محفل وچ جیڑھلے موجود ہوندن تاں ہک جان ہوندی ہے۔ تے ایویں تہاݙا وی جتھاں محفل وچ ہووݨا معاشرے دے وچ، محفل دے وچ جان پیدا کر ݙیندے۔ تے اوں ویلے کوئی ایسی جگہ جتھاں کہ معاشرہ سنجیدہ ہووے، غمگین ہووے، تساں کلام آکھیا ہووے، ہک دم کیفیت یعنی کہ او محفل the change تھی ڳئی ہووے، ایسی کوئی جگہ یعنی کہ تہاکوں محسوس تھئی ہووے کہ یار اتھاں کر اے میݙے آوݨ وجہ کنوں جیڑھا نا کھل اور اتھاں کر جیڑھا نا خوشی دی رمق ظاہر تھئی ہے؟ بلکہ جتی سٹیج سیکرٹری ہن، جیلے میرا ناں اناؤنس تھیندے نا سئیں، تاں او پہلے آہدن کہ بھئی تہاݙا ہݨ ذائقہ تبدیل کریندے پئے ہیں تے ہݨ حاجی سعید کوں سݙیندے پئے سے۔ تاں میں ݙیہدا پیاں کہ جوں ہی تھوڑا او پہلے جے جتی مونجھے تھئے ٻیٹھے ہوندن، تاں میں جوں ہی سٹیج تے ونڄاں، بھاویں انہیں کوں سیریس ہی سݨاواں، میں کنوں پہلے او خوش تھی ویندن۔ تے بہرحال میکوں او تقریباً میں جیڑھے مشاعرے تے ڳیاں، میکوں یاد کائنی کہ میں ڳیا ہوواں تے ولا او لوک خوش نہ تھئے ہوون یا او انہیں میکوں داد تھوڑی ݙتی ہووے۔ میں ملتان وی ڳیاں، میں دیرے غازی خان ڳیاں تے ایویں بہاولپور ڳئے ہیں۔ اے اپݨے علاقے کولوں علاوہ دی ڳالھ، جتھاں میکوں نہ ڄاݨدے ہن، تاں اتھائیں وی میکوں بڑی داد ملی ہے۔ بلکہ پہلے ݙوہڑے کول ہی تقریباً او داد ملݨ پئے ویندی ہے۔ اچھا، اے یعنی سرائیکی شاعری دے حوالے نال اگر ݙٹھا ونڄے تاں ݙاݙے واجد دا ہک اہم کردار رہیے اور انہاں دی شخصیت دی کمی ہر ویلے محسوس تھیندی ہے۔ جنہیں انہاں کوں سݨے اور اڄ وی او محسوس کریندن کہ واقعی انہاں دا ہک بہترین کردار ہوندا ہا اور او محفل دی رونق ہوندے ہن۔ اوندی شاعری وی ہک جان رکھدی ہئی اور او اپݨے وجود کوں ظاہر کریندے ہن اپݨے کلام دے نال کہ بھئی واقعی کوئی اگر مرد قلندر ہے، یعنی کہ مزاح وی اور حقیقت وی، انہاں دے ݙوہئی رنگ ہن، ترنم وچ او بڑے کمال رکھدے ہن۔ تاں او انہاں دا تو تہاݙا تعلق کیویں ہے اور اے مزاح دے حوالے نال تہاکوں کیا انہاں دے کنوں کوئی، یعنی کہ ہک تقویت ملدی ہے اوندے کلام کنوں؟ تہاݙے تاں ہک بزم شرر دا او وی حصہ ہن، تساں وی انہاں دے بزم شرر دا حصہ ہوے۔ تاں تہاݙی مطلب پارٹنرشپ ہے، ہک حساب سے ہکے ٹائم ݙو مزاح دے شاعر آ ونڄن اور اتھاں تک، یعنی کہ ہک کشت زعفراں جی ماحول پیدا تھی ونڄݨا۔ سئیں، انہیں دا جیڑھا نا اڄݨ توں ہی خلا محسوس تھیندے تے اللہ سئیں اونکوں بہشت نصیب کرے۔ او ساکوں بڑی تقویت ملدی ہئی۔ او ہر طریقے نال عوام کوں جیڑھا ہے او خوش کر گھندا۔ ترنم نال وی، شاعری دے نال وی، باقی وی ہر طریقے نال اوندا خلا اڄݨ توں ہی محسوس تھیندے۔ ایویں ٻئے وی ہک ݙو دوست ہن، او وی مزاحیہ لکھدے ہن تے ٻہوں اچھا لڳدا ہا ساکوں۔ تے بلکہ ایویں بݨ ویندا جیویں ہک دفعہ ایہو آکھے پیا، بہاول پور والا نہیں شاعر، اوں آکھے بھئی انہیں محفل کوں کشت زعفران بݨا ݙتے۔ اگر ݙو کٹھے تھی ونڄوں ہا اساں، اے تاں چلو ٹی وی ہے، تاں کہ اساں ایسی ڳالھ نہیں کر سڳدے، ایسا کلام نہیں سݨا سڳدے، مشاعرے وچ تاں اساں آزاد ہونے ہیں، سݨا سڳدے ہیں۔ تے او پچھے ٻہوں اچھا لڳدا ہے۔ اچھا، سارے ناظرین کوں مونجھی حالت کوں، ماندی حالت کوں خوشگوار، یعنی اپݨے ماحول، اپݨا موڈ وٹاوݨ دی خاطر ایسا کوئی کلام سݨاؤ کہ جیڑھا اگر کہیں ویلے وی او بندہ ماندے تھئے ٻیٹھن تاں او کلام سݨن اور اپݨے آپ کوں مطلب خوش نصیب۔ نشان لا کھڑے دا پہلے تے کتاب دے اتے تو بھئی اڄ کیا کیا سݨواوݨے۔ ترقی دے سفر کولوں اساں ٻہوں دور تھی ڳئے ہیں۔ اساں ٻالیں ڄݨݨ کیتے وݙے مشہور تھی ڳئے ہیں۔ ترقی دے سفر کولوں اساں ٻہوں دور تھی ڳئے ہیں۔ اساں ٻالیں ڄݨݨ کیتے وݙے مشہور تھی ڳئے ہیں۔ نکمے ہیں، نکھٹو ہیں، اساں عادی سمھݨ دے ہیں۔ اساں ہیں ہوٹلیں دے لڈ ٻاہر ٻاہݨ دے عادی ہیں۔ سارا ݙینہہ کھیݙدے تاش ہیں، نہ کجھ کرݨ دے عادی ہیں۔ ساݙیاں پھوتاں سݨو تاں ول اساں کوہ طور تھی ڳئے ہیں۔ اساں ٻالیں ڄݨݨ کیتے وݙے مشہور تھی ڳئے ہیں۔ اساں آجوج لڳدے ہیں، اساں ماجوج لڳدے ہیں۔ ساݙے ہک ہک دے اٹھ 10 ہن، تہوں مفلوج لڳدے ہیں۔ برائی ہووے بھاویں جتھ وی، اساں موجود لڳدے ہیں۔ ساݙے اندروں اندھارا ہے، اساں بے نور تھی ڳئے ہیں۔ اساں ٻالیں ڄݨݨ کیتے وݙے مشہور تھی ڳئے ہیں۔ تے 18 ٻال اڄ ساݙے نی سنبھلیندے کہیں کولوں۔ 18 ٻال اڄ ساݙے نی سنبھلیندے کہیں کولوں۔ چھتیماں ہے ایجھاں بکھ دا جھلیندے نی کہیں کولوں۔ سویں سنج لٹ کے بھڄ ویندن ݙکیندے نی کہیں کولوں۔ چلاک ہیں لومڑی کولوں اساں لنگور تھی ڳئے ہیں۔ ترقی دے سفر کولوں اساں ٻہوں دور تھی ڳئے ہیں۔ اساݙی گینگ اپݨی ہے، اساں خود سرغنے آپ ہیں۔ اساݙی گینگ اپݨی ہے، اساں خود سرغنے آپ ہیں۔ پولیس بھاویں پٹھی تھیوے، جیڑھا کجھ کر گھنے آپ ہیں۔ اساں خود کن ٹٹے آپ ہیں، اساں خود پر بھنے آپ ہیں۔ اساں لمبیں دے ٹولے وچ وݙے مشہور تھی ڳئے ہیں۔ ترقی دے سفر کولوں اساں ٻہوں دور تھی ڳئے ہیں۔ تے جݙاں پرنیے ہاسے رن ہئی اساݙی سوہݨی چن وانگوں۔ جݙاں پرنیے ہاسے رن ہئی اساݙی سوہݨی چن وانگوں۔ ایویں لڳدی ہئی گھر دے وچ پھلیں وانگوں، چمن وانگوں۔ ڄمائے نس ٻال رن لڳدی ہے ہݨ ٻکری دے کن وانگوں۔ سݨہپ سارا ختم تھی ڳئے، ای چکنا چور تھی ڳئے ہیں۔ ترقی دے سفر کولوں اساں ٻہوں دور تھی ڳئے ہیں۔ اور شرم آندے جو کوئی پچھدے تہاݙے ٻال کتنے ہن۔ شرم آندے جو کوئی پچھدے تہاݙے ٻال کتنے ہن، کیویں آکھوں اساں چئوں وچ جو ساݙے ٻال اتنے ہن۔ نہ کوئی منصوبہ بندی ہے، نرے فتنے ہی فتنے ہن۔ نہ کوئی منصوبہ بندی ہے، نرے فتنے ہی فتنے ہن۔ ساݙی خوشحالی چٹ تھئی ہے، اساں مزدور تھی ڳئے ہیں۔ اساں ٻالیں ڄݨݨ کیتے وݙے دم دور تھی ڳئے ہیں۔ بس میرے خیال ہے۔ ہک دفعہ ہک جماعت اچ، یعنی جیویں سہروز چلے وغیرہ کوئی لیندن نا، تے دوست حال پیا ݙیندا ہئی کہ بھئی اساں چلے تے ڳئے ہیں تے بندہ فون ٻیٹھا کریندا ہئی پٹھان، تے او ہک سائیڈ تے ٻیٹھا تھیا تے کرے لحظے تک السلام علیکم، وت او حال حویلا کر گھنے، وت کرے السلام علیکم، تے ول او وت تھوڑی دیر بعد وت السلام علیکم۔ اوں آکھیا یار اے بندہ جیڑھا ساݙا سرائیکی ݙو ڳیا ودا چلے دے اتے، اوں پچھیا بھئی اے یار توں ایݙا سا سلام وت وت سلام کریندا ہاویں، اے کیا تہاݙے وچ مطلب کیا مسئلہ ہے جیڑھے ہر منٹ بعد یا 2 منٹ بعد توں وت سلام، السلام علیکم تے السلام علیکم، اے کیا وجہ ہے؟ اوں آکھیا بھئی جان اے میݙے ٻال ہن۔ اوں آکھیا یار اتنی ٻال ہن؟ اوں آکھیا ہاں، کتنی ٻال ہن؟ اوں آکھیا اے میݙے 27 ٻال ہن۔ اوں آکھیا 27 ٻال ہن تیݙے؟ اوں آکھیا اللہ دی قسم ہے میݙے 27 ٻال ہن۔ اوں آکھیا اگر تیݙے 27 ٻال ہن نا تاں کوئی اوں شرط رکھی کہ آکھیس اگر تیں 27 ٻالیں دا ناں ݙسا ݙیسیں تاں میں اتی پیسے یا مطلب جو شرط ہے اے میں تیݙی شرط پوری کریساں۔ او ناں گھنݨ ٻہہ ڳیا، ناں گھندے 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 اوکوں وسر ڳئے ناں۔ تے او اخیر تے یعنی کہ اوں ایہو تھی ڳئے، اے یعنی کہ عکاسی کریندی ہے اوں کردار دی کہ بھئی ٹائم کوں ݙیکھو کہ بھئی اس طریقے دے، اور حقیقت وی ہے معاشرے دے وچ کہ ماشاءاللہ اللہ پاک تاں یعنی کہ چلو اولاد ہک نعمت ہے، اللہ پاک نے منع کیتے کہ اولاد دے بندش نہ کرو رزق دی وجہ کنوں، لیکن ولا وی انسان کوں اتنی تاں اللہ پاک نے شعور ݙتے کہ جتنی سنبھال سڳدے وے اتنی، اوندے حوالے نال تہاݙا کلام ہے۔ اچھا، تے مزید کوئی ٻیا ساݙے ناظرین کوں؟ سیریس سݨیندا پیا ولا۔ ہݨ تاں بے اعتبارے جڳ اچ کہیں پاسوں وی خیر نی لڳدی۔ ہݨ تاں بے اعتبارے جڳ اچ کہیں پاسوں وی خیر نی لڳدی۔ کھلدیں ہسدیں کھیݙدیں ہوئیں وی حادثہ تھیندیں دیر نی لڳدی۔ پتہ ہی کوئی نی لڳدا ساݙی خوشی دے وچ غم آ ویندے۔ خوشیاں ویندیاں واٹ تھی ویندن، لبیں توݨی دم آ ویندے۔ ایجھیں کجھ حالات تھی ویندن سر دا سئیں، ایجھیں کجھ حالات تھی ویندن موت دے نیڑے کم آ ویندے۔ ہر پاسوں غم ویڑھ ویندا ہے، خوشی چار چفیر نی لڳدی، حادثہ تھیندیں دیر نی لڳدی۔ اور ایجھیں کجھ حالات تھی ویندن، سر دا سئیں سر چھوڑ کے بھڄدے، آپ ملاح بے ہوش تھی ویندے، لنگر لاہیں تروڑ کے بھڄدے۔ چنڳی بھلی ویندی وڳدی ٻیڑی ادھ اچ ٻوڑ کے بھڄدے۔ ایجھیں جا تے ٻݙ ویندے ہیں جتھ کر گھمر گھیر نی لڳدی، حادثہ تھیندیں دیر نی لڳدی۔ تے مالک دی مرضی چلدی ہے، کہیں دا اتھ کر زور نی لڳدا۔ سارے ناظرین کوں اڄ دے معاشرے نال جیویں اڄ دی عورت اپݨے آپ کوں اسلامی کرداریں وچ تھوڑا قید سمجھدی ہے اور ایں معاشرے دی یعنی ثقافت، کلچر کوں پیریں تلے روندیندی ہوئی نظر آندی ہے۔ تے تہاݙا یعنی کہ صاف ظاہر ہے اے معاشرے دی شعر، یعنی او شعر عکاسی کریندے، تاں تساں کیا سمجھدے وے ساݙے اسلامی کلچر دے حوالے نال میرا جسم میری مرضی دے جیویں پوسٹر چا تے آ ویندن، تے اڄ دی نوجوان نسل جیڑھی ہے او اے سمجھدی ہے کہ شاید ساری تاں نہیں سمجھدی، چند ہک عناصر نے جیڑھے کوں تیار کر کے اے پیش کیتا ویندے بھئی ساݙا چہرہ ایں ہے، حالانکہ اسلامی چہرے دا تشخص جیڑھا ہے او اجاڑیا ویندا پئے، اوکوں روندا ویندا پئے۔ اوندے حوالے نال سارے ناظرین کوں کوئی کلام سݨویسو۔ بالکل صحیح، اے اسلام کنوں دوری ہے اور اے مغرب دی ساری تقلید کیتی ویندی پئی ہے، ہنائیں دی بھیجی ہوئی ساری اے ایہا آندی پئی ہے۔ تے ایندے بارے ضرور سݨوینے ہیں تہاکوں۔ اے قوم دی دھی ہیں، فیشن کر کے آپ کوں ݙس سدھریسیں کیویں؟ اڄ بوچھݨ نی پیا سنبھلیندا، کل گھگھری سنبھلیسیں کیویں؟ قوم دی دھی ہیں، فیشن نہ کر۔ کیا لاتھے ایں لنب لفرائی اچ، توں ایویں بدنام تھی ویسیں۔ اڄ توں گھر دی زینت ہیں، پر کل جڳ چندری عام تھی ویسیں۔ لمبی زندگی تیں کٹݨی ہے، زندگی وچ ناکام تھی ویسیں۔ تیں نی نت پیو ماء گھر ٻاہݨا، ساورے گھر گزریسیں کیویں؟ قوم دی دھی ہیں، فیشن کر کے آپ کوں ݙس سدھریسیں کیویں؟ یاد ہی نہیں پئی آندی۔ اور پڑھدیں پڑھدیں اتنا نہ تھی توں انگریزیں وانگوں نظریں۔ رسم رواج اسلامی چھوڑ کے توں ناجائزیں وانگوں نظریں۔ جسم تے ہوون ناں دے کپڑے، توں سنگریزیں وانگوں نظریں۔ غیر دے نقش قدم تے چل کے ملک دی شان ودھیسیں کیویں؟ قوم دی دھی ایں فیشن نہ کر۔ اور تیں تاں ہیرو پیدا کرݨن، تیں سلطان ایوبی ڄمݨن۔ ملک دا جیڑھے ناز ودھاون، تیں او پتر بخوبی ڄمݨن۔ تیں ڄمݨے ہن لال تے ہیرے، شیر شکن محبوبی ڄمݨن۔ تیݙا ایہو حال ریہا تاں ایجھیں ٻال ڄݨیسیں کیویں؟ قوم دی دھی ہیں فیشن کر کے آپ کوں ݙس سدھریسیں کیویں؟ اڄ توں قوم دی دھی ہیں لیکن کل توں قوم دی ماء بݨ ویسیں۔ آل اولاد جوان تھی ویسیا، کنبے دی ملکہ بݨ ویسیں۔ دھیریں نوہریں ایویں ٹرسن جیویں آپ ولا بݨ ویسیں۔ آپ توں بد کردار جو ہوسیں، نوہریں کوں سمجھیسیں کیویں؟ قوم دی دھی ایں فیشن نہ کر۔ امریکی خواہش ہے تیکوں، او خوشحال بݨاوݨا چاہندے۔ گھروں خرچے کر کے تیکوں روشن خیال بݨاوݨا چاہندے۔ آپ وانگوں عیاش بݨا کے سوئمنگ پول دھواوݨا چاہندے۔ تیکوں ہک شو پیس بݨا کے دفتریں وچ ٻلہواوݨا چاہندے۔ سوچ ہاں ننگا کر کے آخر تیکوں کیوں بازار پھراوݨا چاہندے۔ ہر شے توں آزاد کرا کے آخر کیا کرواوݨا چاہندے۔ کہیں ہمدردی پئی ہس تیݙی، سوچ ہاں آخر اندھی کائنے۔ تیکوں گندا کرݨا چاہندے، توں اصلوں جو گندی کائنے۔ تے ساݙے ملک دا والی ݙرو عورتیں کول وی پچھلا پاندے۔ امریکہ دیاں کلماں پڑھدے، اسرائیل دے ڳاوݨ ڳاندے۔ بش جے ایکوں دھمکی ݙیوے، ذال دی گگھری وچ ونڄ پاندے۔ ہیں حاکم دا حکم منیو تاں سر چا جڳ تے جیسیں کیویں؟ قوم دی دھی ایں فیشن نہ کر۔ اور توں جو سدھے راہ نہ چلسیں، ٻال وی جڳ تے چور ڄݨیسیں۔ توں جو سدھے راہ نہ چلسیں، ٻال وی جڳ تے چور ڄݨیسیں۔ توں جو فیشن ایبل بݨسیں، لوفر لومب لغور ڄݨیسیں۔ توں بھٹکی ہوئی سعید جو ہوسیں، ٻال وی آدم خور ڄݨیسیں۔ وڳڑے تڳڑے ٻال جو ہوسن، توں قرآن پڑھیسیں کیویں؟ قوم دی دھی ایں فیشن کر کے آپ کوں ݙس سدھریسیں کیویں؟ اڄ بوچھݨ نی پیا سنبھلیندا، کل گھگھری سنبھلیسیں کیویں؟ قوم دی دھی ایں فیشن نہ کر۔ واہ۔ اے واپڈا دی کم ظرفی دی وجہ کنوں اساں پروگرام دا اختتام کریندے پئے ہیں، کیونکہ جیڑھی ہے نا، اے قوم دا اتنا خون نچوڑݨ دے باوجود وی بجلی دی بندش، لوڈ شیڈنگ دا عروج، اے وی نال نال، حالانکہ بل اتنی تاریخ اچ کݙاہیں نہیں آیا کہ جیڑھا ہݨ حشر تھیا کھڑے، ہوں دے باوجود وی بجلی بند، اے ملک دا اے حال ہے۔ تے گرمی کنوں یعنی کہ صاف ظاہر ماحول ذرا مشکل تھیندا ویندے۔ تاں اساں آخر تے تہاݙے کنوں، یعنی تساں اپݨے ساݙے ناظرین کوں کوئی کلام دے حوالے نال کوئی پیغام ݙیوݨا چاہو، معاشرے دے حوالے نال کوئی پیغام ݙیوݨا چاہو، بزبان کلام یا ویسے، تاں ساݙے ناظرین کوں ݙسو۔ معاشرے کوں ایہو کجھ آہدے ہیں کہ کہیں کوں رواؤ نہ، تھی سڳے جتی تاں کھلواؤ انہیں کوں، انہیں کوں خوش رکھو، آپ وی خوش رہسو، یا لوکیں کوں رویسو تاں آپ وی تساں سکھے کائنا رہسو۔ میݙا اے پیغام ہے۔ ٹھیک ہے ناظرین، انشاءاللہ وت نویں پروگرام وچ ملسوں۔ انشاءاللہ اے سلسلہ ایویں جاری رہسی۔ شاعر دا کلام، شاعر ہی دی زبانی، اے انشاءاللہ ہک سلسلہ شروع کیتے سے، تاں ایں سلسلے دا آغاز جیڑھا ہے او پہلا پروگرام ہے۔ تے اور اساں شکر گزار ہیں حاجی صاحب تہاݙے کہ تساں اپݨے قیمتی وقت وچ ساکوں قیمتی وقت اپݨا ݙتے وے، اور امید کریندے ہیں آئندہ وی ساݙے سلسلے دے وچ اپݨا کردار ادا کریندے رہسو۔ اور اساں ناظرین تہاݙے شکر گزار ہیں کہ تساں اپݨا قیمتی وقت کڈھ کے ساݙے پروگرام کوں ݙٹھے۔ امید کریندے ہیں تہاکوں ساݙا اے پروگرام پسند آسی، اور انشاءاللہ آئندہ نویں پروگرام دے وچ وی حاجی صاحب نال ملاقات تھیسی۔ اور ایں سلسلے دے وچ، حاجی صاحب، تساں ساݙے ناظرین کوں ݙساؤ کہ اے سلسلہ جیڑھا ہے انشاءاللہ ایویں جاری رہسی۔ جاری رہسی، انشاءاللہ جاری رہسی، اور ایں توں بہتر تھی کے رہسی۔ ٹھیک ہے ناظرین، انشاءاللہ وت کہیں نویں پروگرام وچ ملسوں، تب تک اللہ حافظ۔